تهز التليفون تغزر له انا جو سوي لا نجم نبيع الاخر ما هابو موا دونك فهم الكليون اللي هو يمشي غادي باغلون مثلا اللي كان شفتوها 10 years تشالنج يعني لو تخيك اللي جوست مانيفيك ان تخيك سامبل مي ديغيير شفت قريتو الارتيكل اللي باغلي العباد اللي لقاوهم ضايعين لي زونفون 3000 انفون بيردو لقاو 3000 انفون بيردو غراس او واحد لقاو زاد دي سيسمو دي كريمينيل اللي صوروا في رواحهم 10 سنين تالي 10 سنين تاو دونك ايزون غوتراسي التصاور نتاع السيد هذاك اللي ريشيرشي 10 سنين وكيفاش ولا دونك يعرفوه وين تاو مشاو هزوه والبارتي الاخرى اللي ولاو يعرفوا العباد اسمين اللي ضعاف الضعاف اللي اسمين اللي كان عازب وعرس تبدلت السيب دونك هذاك ما عادش نحكي عليه ما عادش خرج له السواريات والسهرات ولا خرج له يشري بوسيل فهمت هذاك عنده ثلاثه اولاد اربع اولاد نخرج له لي برودوي بوغ ليميتي الواحد البروكرياسيون تاع الاخر فهمتني يعني دونك سي ان برودوي ماركتينغ اللي دي مدي 10 years challenge Pour eux, c'était de la data. Ils ont ramassé une data énorme ici. Que, bien sûr, donc, tout ça, et le digital, une force accentuée par l'utilisateur. L'utilisateur, où est-ce qu'il y a le réseau finalement? C'est plus, il y a des affiches, il fait cher en même temps. Quand est-ce qu'il y a des faire? Ça n'a rien à voir. هذوكم هما عباد حطوهم احنا توا العكس في الديجيتال سيكو لي زيتيليزاتور لامدا هما يحكوا في الريزو وهما يحكوا في الكونتوني يعني انت الكونتوني توا انت كي تمشي البلاصه تمشي اون توريست جيبس تصور tu as créé du contenu pour Gibbs tu es en train de vendre une destination touristique indirectement donc le nombre d'abonnés et le nombre d'abonnés connectés c'est eux cette data là et les agences digitales aujourd'hui utilisent ça gratuitement, pas complètement, mais en partie. Donc, pour finaliser, donc l'ium digital, à mon avis, mazel kibde, fait le monde, fait tout, c'est l'ium. Aujourd'hui, par exemple, l'agence interne, on est parti sur du marketing de blockchain. C'est un autre domaine, c'est notre vision, c'est abedochrien, c'est notre cible, c'est un autre argent, c'est complètement différent de ce qu'on est en train de vivre. Alors, peut-être on croit que dans 10 ans, peut-être il n'y aura plus d'argent. Peut-être. Peut-être il n'y aura que des bitcoins. On ne sait pas. Peut-être. Tout est peut-être. Quand on est en train de digital, qu'est-ce qu'il y a? Je crois qu'il y a des bitcoins. Il y a des femmes à Ether, des femmes à Bitcoin. Il y a des ICO. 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 Il y a des NSD. Plus. Il y a des BOM départ, STO, et ainsi de suite. C'est un peu plus mal. ماينينغ بون بي سي احكي فيها لازم تو ماينينغ لازم دي يعني تو كي تشوف في اسمه في لي بي ليست اش عاملين سي تريك دو مالاد سي دي هكتار اي هكتار دو ماشين كي سون تران دو ماينين يعني عالم واحد اخر بريف دونك اون اون تران سو ديجيتاليزي اي لي بوست حتى مش كان في لي اجونس ديجيتال هما بيدهم قاعدين سو ديجيتاليز انا يعني الاكسبيريونس نتاعي صغيره جو سي با بتيتر ابخي 20 ans كو تخافاي دون لو dans le digital et dans le web marketing en général, il y a un développement énorme. Mais les clients, je me rappelle que j'avais des clients, même en France, ils n'avaient pas la partie, ils faisaient les sites, maximum, ils faisaient les sites, ils faisaient le référencement, ils faisaient à peu près fini. Et nous, nous avons fait une partie digitale qui est carrément des mini-agences dans des brands. Et qui m'a kiff, t'as fait tourner, par exemple, les agences de nouvelles qui vont aller en école, qui ne changent dans le digital. T'as, on trouve des agences qui m'ont macan, des agences qui m'agitent un peu petit, qui m'ont mindshed, même si c'est dans son ADN, la partie digitale avec Mediacorp. Et les, voilà, on a un peu digital pour savoir c'est quoi l'importance du domaine, et t'as, qu'adin nef mon fille, qu'adin chouf fille. Fille, yani, qui m'a que le haja fille, ben, fille, khaïb, comme n'importe quel travail au monde. Parce qu'on ne peut pas faire, mais il faut bosser un peu quand même. Et heureusement, avec le digital, il y a une panoplie. Le chose la plus importante, c'est qu'il y a en fait, en tout cas, dans le service, par exemple, l'agence, peut-être il y a 30% de diplômés, il y a 30% de diplômés.
خاطر شنو هي الديجيتال كيسكي لابورت اون فيت؟ فما عباد تحب ديزاين تلقاه يقرا هو في اندستري ميكانيك وفي الدار يروح يعمل دي فورماسيون على يوتيوب يتعلم فوتوشوب تا عنده يا ما عنده تلقى عندي كركا يعني كي جوست مانيفيك مي تعلم فوتوشوب عنده عام مي يدو فيها يعني عنده عين وعنده ديتاي اللي ولا يعني ولا يخدم يعني ديا خلطت البوست ديا من ديزاينر نورمال تعدى ديا خاطر الى اون فيزيون كرياتيف دو لا شوز كيف كيف على دي ديفلوبر اللي عمرهم قراو ديفلوبمون تعلموا وحدهم يعني هذه الحاجه باهيه في الديجيتال اليوم اللي في لي بوست في لي ميتي ديجيتال اللي تي با اوبليجي دو فير دي زيتود انا تاع مش عاد في تونس اون كرام مون اكسبيريونس سي تري رار كو جو ريكريت عباد خارجين من ديفاك توينسا في سبيسياليتي ديجيتال ويطلعوا لي باهين شو معناها يطلعوا يعني يطلع يدحض و في جي لامبريسيون كو جو لو فورم بوكو بلوس كو اللي تعلم وحده على خاطر اون فيت لابرونتيساج باسيف نورمالمون ما عملتش ريسيرش صغيرة. اي كنا ديجا قلنا وحدنا يعني احنا عندنا مفتاح في الماركتينغ ديجيتال. اي تقرا وحدك. مي هو راهو يعني سيريوزمون يعني لوتو ابرونتيساج سكو جابيل لابرونتيساج اكتيف اي برو اكتيف عنده اكثر قيمه واكثر امباكت على خاطر نحسوا في روحنا نعملوا في ايفور وحدنا باش نتعلموا. مش كي تبدا قاعد في سالة واحد قاعد يملي عليك تي دون لا باسيفيتي تي با جو في دوني ان بيت اكزومبل يعني انا قريت في بلاصه اون فيت اللي علمتني فهمت الموضوع هذا بالحكايه هذه اون فيت فهمت الحكايه هذه بالقرايه اون فيت اللي اون افي با دو كور تو لي كور ايتي براتيك يعني اون افي ان مو رابيل انكور يعني بون صافي 20 ans مي اون افي ان كور اسمو سمول مانجينج سمول بزنس اون رونتري سا واش بدنا الكرارس قال لك استعمش لي هاي تلموا رواحكم اربعه من الناس اربعه من الناس وبرا خلقوا شريك وخرج يا معلم ايش يخلص فيك ايش يقول لك كيفاش قال لك انترنت تصرف حل شريك حل شريك في فرنسا اللي تحب و ايفيكتيفمون اون افي دي بيزنس بلان انا ني مادنا و اون افي دو موا بو كريي اون انتربريز اللي يعني جوست في الاخر كنا نجمو جوست نصبوها في الواحد في البريفكتور في الريجيستر كمان تبدا يعني مثلا عملت شركه نتاع ريستوراسيون يعني بالفرشيطه بقداش بكذا قداش الفرشيطه قداش الكيس شنو هما خلطنا حتى لي منو شنو هما لي منو وكيفاش وقد يتكلفوا اي تو ابرون مثلا ماتير اخرى اسمها وقتها اورجنايزيشنال بيهيفير اورجنايزيشن دو كومبورتمون دون ان جروب خرجنا للطبيعه قسمنا مع بيت قال لك اي برا عملوا لي هذه وهذه وهذه تصرفوا عندكم جمعه سي ان اوتر مود دابرونتيساج اون فيت اللي فايخك اللي وقت اللي انت تو دون ليفور علاش قبيله كي نحكيو على لي فورماسيون ساعات سي با اتر بيون بور اتر بيون ولا بور غاني دو لارجون تا كيما لا سي تي لو فون باسكو ايلز ايم سا مي سي جوست تحس العبد اللي الى في ان ايفور تمشي تقدم تعمل حاجه وفي ان ايفور تمشي البلاصه تشري تيكي